هلو meine Freunde. النهاردة أنا جايب لكم جمل سهلة وبسيطة بأسلوب سلس تساعدكم في المحادثة والكلام باللغة الألمانية، لأن من أساسيات تعليم أي لغة إنك تقدر تتكلم بيها. مش هنطول عليكم، تعالوا نشوف جمل النهاردة مع بعض. Ich kann دوت تصريف verben können في المضارع. Ich kann يعني أنا أستطيع. Ich kann sprechen. أنا أستطيع التحدث. Ich kann sprechen. Ich kann Deutsch sprechen. Ich kann Deutsch sprechen. أنا أستطيع أن أتحدث الألمانية. ركزوا في ترتيب الجملة بالضبط. Ich kann Deutsch sprechen. Aber بمعنى لكن. Entschuldigung aber المعذرة لكن. لو الجملة أو الحرف أو الكلمة كبيرة شوية حاول تقسمها عشان تعرف تنطقها. Entschuldigung aber das ist nicht einfach. Entschuldigung aber das ist nicht einfach. المعذرة ولكن هذا ليس سهل. Entschuldigung aber ich kann nicht Deutsch sprechen. Entschuldigung aber ich kann nicht Deutsch sprechen. المعذرة ولكني لا أستطيع أن أتحدث اللغة الألمانية. Ich kann mit dir sprechen. Ich kann mit dir sprechen. أنا أستطيع أن أتحدث معك. المطلوب منكم برضو إن كنتوا تعملوا جمل مع نفسكم بسيطة وسهلة وسلسة بالطريقة دي، ولو عايزيني أصلحها لكم اكتبوها لي في الكومنتات. ونشوفكم في فيديو جديد من فيديوهاتنا. تشوس.